بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم ناظرين سوجهرو نيوز ۾ ڀليڪار ميرپور ماٿيلو مان Sojhro news reporter Qazi Ayaz Kalwar موجب ميرپور ماٿيلو ۾ پي پي اڳواڻ مير شهباز خان لنڊ آل سنڌ چڍڙ اتحاد تعلقو ميرپور ماٿيلو چڍڙ ڪالوني پهتو جتي چڍڙ اتحاد جي اڳواڻن وڏيرو محمد بخش چڍڙ، محمد نواز چڍڙ، نور احمد چڍڙ، منظور احمد چڍڙ، منير احمد چڍڙ، اقبال احمد چڍڙ، الله رکيو چڍڙ، ڊاڪٽر واحد منظور چڍڙ، ظهور احمد چڍڙ ۽ چڍڙ اتحاد جي نوجوانن ڀرپور آجيان ڪئي. ان موقعي تي مير شهباز خان لنڊ چيو ته مون کي يقين آهي ته چڍڙ اتحاد جا جوان مون کي ووٽ ڏئي ڪامياب ڪرائيندا ۽ مان پهريان جيان اوهان جي خدمت ڪندس.